گزارش کریساں عوام دے اڳوں، آرام نال جیویں کھڑے وے ٻہہ ویسو، ہک کشتی ݙیکھسو، کشتی صافی ہے۔ یاسر پہلوان ارائیں، اے لاڑاں دا پہلوان ہے یاسر ارائیں، پرلی آواز سئیں۔ خطرہ پہلوان ملتان آلا، ہیں پڑ دا پہلوان ہے خطرہ پہلوان ملتان آلا، کشتی اکھ رکھیسو۔ جی عوام تنگ کریندی پئی ہے، کشتیاں تاں ٹھیک تھیندیاں پیاں۔ خطرہ پہلوان کشتی جاری ہے سئیں، یاسر پہلوان ارائیں، لاڑاں دا پہلوان ہے، کشتی صافی، فیصلہ استاد ظہور صاحب، تعاون مہماناں دا، بھرپور تعاون انہاں دا۔ علاقے آلیو، اگر ملھݨی کرویسو تاں پرسکون ماحول بݨیسو۔ اے نی بھئی ایویں مرلہ مرلہ ودھدے ودھدے او کھاڑے دے اتے آ ڳئے تساں۔ اساں پہلا پیر ݙٹھے، میں پہلے خوش تھیا ٻیٹھا ہم، ہݨ عوام کوں ݙیکھ کے ساݙا ہاں گھٹا ٻیٹھے۔ کیا آکھوں سا جی، ادھر پھر چونا رکھو۔ آ ڳئے سئیں، مقبول پہلوان بھاولپور والا آیا کھڑے۔ کوئی نہ، ایک کوئی نہ، ایک۔ ودھدے ودھدے او کھاڑے دے اتے آ ڳئے تساں۔ اساں پہلا پیر ݙٹھے، میں پہلے خوش تھیا ٻیٹھا ہم، ہݨ عوام کوں ݙیکھ کے ساݙا ہاں گھٹا ٻیٹھے۔ کیا آکھوں سا جی، ادھر پھر چونا رکھو۔ آ ڳئے سئیں، مقبول پہلوان بھاولپور والا آیا کھڑے۔ کوئی نہ، ایک۔ خطرہ پہلوان ڈھا ڳئے بھائی۔ ٻہہ کے نا۔